إخواني أخواتي، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم AOB كندا بالدارجة، ومرحبا بكم في القناة التعليمية الأخرى اللي هي AOB Education اللي فيها دروس كثيرة. وصلت من 100 فيديو بمختلف الدروس اللي كتقرا AOC ديك دي يو بي ونيفرسيتي اللي خاصين بكونتابيليتي 1 كونتابيليتي 2 projet d'édition comptabilité, contrôle interne et vérification, impôt des particuliers وكاينين 4 ديال اللوجيسيالات، 3 ديال الكونتابيليتي ساج اكومبا اكس، ولوجيسيال ديال ديكلاراسيون دي بارتيكولي اللي هي بروفايل. معكم إدريسي عمري إبراهيم، استشاري في الهجرة، مرخص لا، مقيم في مقاطعة كيبيك. اليوم غادي ندوي على واحد كنت كنهضر مع واحد السيد وسولني، قال لي ودي راه عنده الولد ديالو، قال لي راه باغي يدير بيرمي دو طرافاي. ولدو هنايا جاب طالب اجنبي، فصدعوا هذه واحد الشهر شهور، قال لي خصني ندوز بيرمي لان ما كنلقى مشكله ترونسبور الى اخره، وباغي يشري سياره. وقال ليه قال لي ودي راه في واحد الحلقه كنت سمعت سي ابراهيم كيقول بان الطالب الاجنبي راه يمكن ليه يسوق غير ب6 اشهر. اوكي، مع العلم انني ما قلتش 6 اشهر ماشي، قلت له ودي راه الشريف راه ماشي ولدك عنده الحق. شحال ولدك غادي يقرا؟ ولدك غادي يقرا تقريبا 4 سنين، كيدير داكشي ديال الباكالوريا اون سيونس كونطابل، حيت هو ديجا اكسبير كونطابل في المغرب. كي ولدك غادي يقرا 4 سنين، هذيك 4 سنين عنده الحق يصوب البيرمي ديال المغرب. لا داعي انه يبدلو يدوز امتحان سكون ابيل لي زيكزامان دو كومبيتونس اللي فيها لا تيوري بشي $11 والبراتيك بشي $30، وعاد تزيد المونيتور الى اخره. ولدك الشريف قلت لي راه سميتها، هو صديق ديالي، قلت لي راه ولدك راه يسوق بدون بيرمي ديال الكيبيك. عندك الطلبه الاجانب اللي كيقراو او ستاجير عندهم هذا البريفيليج في كندا كامله انه يسوق بالبيرمي ديالو اللي جاي به بالبلاد ديالو. اما العامل الاجنبي وسميتها والزائر الاجنبي المقيم غير الدائم الى اخره، فهادو عندهم الحق 6 موا، عندهم الحق 6 موا ما يفوتوهاش. طالع عامل اجنبي فات لي 6 موا خاصو يتقيد اون لين وياخذ رونديفو باش يدوز تيوري، ومن بعد يدوز لا براتيك وياخذ بيرمي ديال المقاطعه اللي هو فيها بالنسبه هنايا لكيبيك. الا العمال الاجانب والزائرين الذين ينحدرون من دول سنات معهم كندا اتفاقيه على ان البيرمي ديالهم يمكن ليه يسوقوا به هنايا. اوكي، بحال فرنسا، بحال الانجليز، بحال الالمان الى اخره، سويسرا. دونك باش نزيد نزكي ونأكد هذا الكلام ديالي، اتصلت بلا سوسيتي ديال لاسيونس اوتوموبيل ديال الكيبيك مع واحد السيده باش نكونفيرمي لكم هذا الشيء اللي قلت لكم. وقبل ما ندوز لكم المكالمه غادي نبارطاج معكم الموقع ديال لا سوسيتي دو لاسيورونس اوتوموبيل دو كيبيك اللي هي اللي كدوز امتحان وكتعطيك بيرمي الى اخره. حنا غنجيو لهاد لو ليان، غنحاول نخلي لكم في صندوق الوصف. اش كيقولوا هنا؟ مثلا غادي نجي وغادي نختار شكون انا، واش ايتيديون ولا ستاجير كندي او اترونجي او نون ريزيدون غير فيزيتور او نوفو ريزيدون. اشنو خصني ندير؟ غادي نبداو اسيدي بالطالب، غنكونفيرميو هنايا، نكليكيو هنا كيقول لي يمكنك تعيطوا هذا الهاتف هذا. غنشوفوا الاجابه تحت. si vous êtes un étudiant ou un stagiaire venant de notre province canadienne ou de l'étranger, vous avez le droit de conduire durant toute la durée de vos études ou de votre stage avec votre permis étranger. Si celui-ci, bien sûr, ce qu'on valide, ويل فوز اوتوريز انك تسوق هذيك اللي باغي تسوق بها هنا، ماشي انت عندك بيرمي ديال الطوموبيل وباغي تسوق به هنايا كاميو. لا، خاص بيرمي اللي غتجيب به يكون فيه كاميو باش تسوق كاميو
سميتها موتور كبار باش تسوق موتور كبير. الطوموبيل حسب واش برومونال واش توريستيك واش السلعة إلى آخره. أوكي. دونك véhicule que vous pouvez conduire ici dans un automobile, une moto ou un cyclomoteur. اوكي. بون هذا قلنا شكون هو؟ قلنا طالب اجنبي او ستاجير اجنبي او طالب جا من بروفانس اخرى او جي يدوز ستاج من بروفانس اخرى كيسوق البيرمي دوريجين ديالو هو. طالب اجنبي جاي من خارج كندا غيقرا 10 سنين غيسوق 10 سنين وغيسوق بهذاك البيرمي. اما الا بغا يبدلو داك شغالو، الا بغا يبدلو داك شغالو ما فيها حتى شي مشكل. بون غندوزو دابا شي سؤال حاله اخرى نديرو موديفي ونقول حنا اسيدي حنا غير نو ريزيدون يعني طومبوريمون حنايا هنايا سوا فيزيتور سوا توريست نورمالمون على كل حال ولا اوتر. غنقول لي كونفيرمي. قال لك si vous êtes de passage au Québec, vous pouvez conduire avec votre permis de conduire étranger pendant 6 mois consécutifs. ماشي مثلا في هاد 6 شهور نخلص غادي نسوق غير شهرين، 6 شهور اخرى غادي نسوق 4 شهور، هي 6 شهور في العام. نو كونسيكيوتيف. جيتي مثلا في شهر 5 عندك 5 6 7 8 9 10 سي فيني. كونسيكيوتيف لي موا يكونوا متتابعين. اوكي. عشان نخلي لكم تشوفوا من بعد. نموديفيو دابا عاوتاني نقولوا نوفو ريزيدون جاي نسكن هنا. قال لك البيرمي ديالك واش جاي من كندا او من الميريكان او من دوله اخرى. نقولوا ليه جاي من كندا. كونفيرمي. كندا لو كو هذا بوحدو هادو البياس دوكيمون رونديفو فيكول هذا كيسوق بها بار اللي بغا يبدلو، يعني بغا يبدلو كيجيب غير هاد الوثائق هادو. اوكي. تمام. بيرمي دو كوندوير دي نوتر بروفانس او دان تيريتوار كيمكن لك تبدلو. الا بغيتي تبغي تسوق بالبيرمي ديالك علما عندك الحق في البيرمي ديالك، بغيت تبدلو كتبدلو ماشي مشكل. بحال الطالب راه يقدر يسوق البيرمي ديالو ولكن يقدر يبدلو. فهمتي؟ يقدر ماشي يبدلو يعني يدوز عاوتاني امتحان كومبيتونس هادي باش ياخذ بيرمي. اوكي. نشوفوا عاوتاني موديفي نقولوا خديناه في الميريكان. كونفيرمي. هما هادو اللي تا هو خصو يخلص عليهم هادو ولا بغا يبدلو. نمشيو عاوتاني اللي خادو خارج هاد كندا والستاتيون. هنا كيقول لك واش بيرمي ديالك خديتيه في المانيا النمسا بلجيكا فرنسا بريطانيا العظمى جزر المال ايرلندا الشماليه اليابان هولندا الى اخره كوريا الجنوبيه سويسرا تايوان. الى قلتي لي وي il existe des ententes de réciprocité ou un accord administratif entre le Québec الى اخره كتقول لي وي كونفيرمي. دونك ما كاين حتى شي حاجه كيف تصوب به. اوكي. ما كاين حتى مشكل. بغيتي تبدلو اوتر شوز، الا بغيت تبدلو سي اوتر شوز ولكن فو نيت با اوبليي تبدلو. اوكي. نمشيو نشوفوا انه ما كاينش في هادو كاع. نو ما كاين حتى شي ديال خاصك الصوب ديالك 6 شهور ومن بعد دوز امتحان دو كومبيتونس هانتوما كتشوفوا. اوكي. دونك هانتوما كيف غتسمعوا السيده اون جينيرال الطلبه الاجانب واللي جايين يدوزوا ستاج من مقاطعات اخرى او خارج كندا يسوقوا بيرمي ديالهم بغا يحيدوه سي فري كيخصك تخلص ماشي فابور تيوري تخلص عليه شكون 11 دولار وبراتيك 20 دولار ما كاينش فابور. اوكي. جيتي من واحد العامل اجنبي عنده غير 6 شهور سايح 6 شهور سميتها بغا يسوق من بعد 6 شهور ما عندوش حق خصو بيرمي ديال المقاطعه يدوز لي كومبيتونس تيوريك ويدوز لا براتيك. واللي جاي من دول اللي قلت لكم اللي قريناهم دابا هذاك ها هما هنايا. دونك 1 2 3 4 5 6 7 8 9 10 12 كنتي جاي من هادو ما عندكش مشكل كتسوق بهم. اوكي. كتسوق بهم ما كاين حتى مشكل. بغيتي تبدلو
باش يولي عندك ديال هنا هذاك شغالك هذاك ماشي فابور. اوكي، شكرا الاخوان على المتابعه. نخلي لكم جوست ابري الكومونيكاسيون اللي درت مع السيده. شكرا والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته، والى الملتقى قريبا ان شاء الله. Bienvenue à la Société de l'assurance automobile du Québec. For service in English, press 9. J'ai une question à vous poser, s'il vous plaît. Ok. Un travailleur étranger, Oui. Travailleur temporaire. Oui. exactement, temporaire, et un étudiant étranger, est-ce qu'ils peuvent conduire avec leur permis de conduire obtenu dans leur pays d'origine? Oui. Normalement, oui. Tous les étrangers qui viennent ici, ils peuvent conduire avec leur permis de conduire pendant 6 mois. C'est seulement 6 mois qu'ils vous pouvez. Les étudiants, non. Les étudiants, ils ont les privilèges de pouvoir conduire toutes les périodes des séjours des études ici au Québec, au Canada, avec le permis de conduire. Seulement les étudiants qui peuvent conduire avec le permis de conduire tous les séjours des études ici au Canada, au Québec, ici. Oui. Ok, donc si j'ai bien compris, l'étudiant, il n'y a pas de problème, il peut continuer à conduire avec son permis d'études jusqu'à la fin de ses études. Oui. Oui. Et le travailleur temporaire, non, juste 6 mois. Les restes, c'est 6 mois. Vous avez 6 mois pour conduire le véhicule. Après 6 mois, il faut échanger les permis de conduire. Comment Oui. un travailleur temporaire peut changer le permis? Comment ça se passe? Est-ce qu'il doit s'inscrire, passer un examen théorique et après... Ça dépend. C'est pour vous ou c'est pour quelqu'un d'autre? Non, c'est pour des amis qui m'ont demandé de vous demander des informations. Ah, d'accord, ok. Mais ça dépend, monsieur. D'abord, je dois savoir quel permis qu'ils ont. Permis de quel pays? Bon, monsieur, chaque pays, c'est spécifique. Okay. Chaque pays, c'est spécifique. Il y a des pays qui ont des ententes avec le Canada. Ok. Oui, comme la France, par exemple. Je donne un exemple. La France, ils ont des ententes avec le Canada. Dans ces cas-là, l'échange, ça peut être effectué sans examen de compétences. Ok. La France, même l'Angleterre, l'Allemagne, oui. Mais d'autres pays, non. Ça dépend. Chaque pays, il y a sa particularité. Pour le Maroc? Maroc, non. Il n'y a pas d'entente. Si vous avez un permis marocain, Oui. une fois que vous êtes admissible pour échanger, vous devez passer pour l'examen de compétences. L'examen théorique et pratique, ici. Oui. Ok. Au Maroc, si quelqu'un veut voyager à l'étranger, on peut demander un permis international qui peut nous permettre de conduire dans certains pays. Est-ce que c'est le cas, par exemple, ici au Québec? Oui. Ok. Mais normalement, ici, vous devez échanger votre permis de conduire de votre pays, pas les permis internationaux. Ah, ok. Oui. Et au Québec, il n'y a pas quelque chose qu'on appelle permis international? Oui, monsieur, mais le permis international, c'est seulement pour conduire pendant une période. Il y a une date d'expiration, le permis international, vous comprenez? Oui, si supposons, vous êtes ici comme touriste ou travailleur temporaire. Si vous avez un permis international, vous pouvez conduire avec le permis international ici. Ok, pendant la validité de votre permis international. Parce que cette question du permis international, c'est plutôt, vous devez appeler les CA Québec ici pour le permis international, ok? Parce que on est en charge plutôt du permis du Québec et pour faire l'échange du permis étranger au permis québécois. Oui. Mais concernant la question du permis international, il faut appeler les CA Québec ici, si vous avez des questions. Ah, ok. Donc... Oui. Mais bien sûr, supposons, vous êtes ici, nous. Si vous voulez obtenir un permis international, vous pouvez obtenir. Mais il faut contacter les CA Québec, pas nous ici. Oui. Ah, ok. Donc, il faut le demander ici. CA Québec. Ok. Oui. Vous devez demander
des informations, c'est à Québec. Ok. Je ne peux pas vous donner d'informations parce que c'est pas mon mandat de faire ça. Donc, merci beaucoup pour ces éclaircissements. Je vous remercie beaucoup. Bonne fête et bonne fin de journée, madame. Oui, merci beaucoup, monsieur. Bonne fête, joyeuse Joyeuse fête année. aussi. Merci, Au revoir. Au revoir. Bye bye. Bye bye, madame. Merci, au revoir. Bye bye.